وچ ۾ ڪا ڪال بال ٿو ڏي. موبائل ڪانهي سائين عمران هاڻي. دوستو هي ٻين کي خوش ڪرڻ وارو شخص پاڻ تمام اندران پريشان آ بس هوٽل تي مزوري ڪندو آ پنهنجي فيملي لاء. اسان جو محنتي دوست آ. دوست ڇا نالو نالو ٻڌاء يار هي نالو به نٿو ٻڌائين هليو وئين. دوستو اڄ اسان طوطي سان ٿورو راند کيڏون ٿا ڏسون کيڏي ٿو نٿو کيڏي. دوستو شٽر لڳرايو آهي هن دوست کان هي سامان کڻي آيو آهي جيئن شٽر لڳرايو آهي ته وري مينهن به شروع ٿي ويو آهي ڏسو ٿا شٽر لڳڻ کان پوء مينهن شروع ٿي ويو آهي موسم تان ڏسو ٿا هي ڏسو هٿ به ڪارو ٿي ويو آهي ابا مينهن ۾ نڪتو آهين بچ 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 هي ڏسو دوستو مينهن وسڻ شروع ٿي ويو آهي. دوستو اعجاز ٻرڙو اچي ويو آهي پسندو پسندو. ابا ڏي خبر. ابا برسات. وڏو مينهن پيو آهي. برسات برسات. اي برسات. دوستو مينهن ڪافي هاڻي اسپيڊ پڪڙي ويو آهي هي ڏسو. ٻيو ڏينهن مينهن بند ٿيڻ جو نالو ئي نٿو وٺي. هلو ان بهاني ڀلا اسان جا هٿ ته ڌوئجي ويندا. هي ڏسو پاڻي. موسم ته ٿڌي ٿي وئي آ پر مسئلو اهو آ ته مينهن الاهي تيز ٿي ويو آ. هي گهڙي جيڪا منهنجي واٽر پروف آ هن ۾ پاڻي نه ويندو آ. گهڙي واٽر پروف آ. ڪنهن دوست گفٽ ڏني هي جرمن مان آئي هئي. هن جي ٽائيم جي به ڪنهن کي خبر نه پوندي آ. بهرحال منهنجي گاڏي به پسي وئي آ. اتني بارش ۾ ڪيا ليڪي آيو چائي اتني بارش ۾ آجا ڀائي چائي آجا. بارش ۾ به پاني چانهه جو مزو آ. چانهه جو مزو بارش ۾ ئي آ. پيو چانهه پيو توهان جي. چون ٿا ته چانهه جو مزو به مينهن ۾ هوندو آ. تون ته صفا آلو ٿي وئين ڇوڪرا هي ڇا ڪيو اٿئي ها. دوستو هن مينهن ۾ اسان اها دعا ڪيون ٿا ته جيڪو سنڌ ۾ فساد هلن پيا سنڌي ۽ پٺاڻن جا سو الله ڪري ختم ٿي وڃن تقريبن ختم ٿي ويا آهن الله ڪري اڃا وڌيڪ انهي کي ختم ڪرڻ جي ڪوشش وٺن ماڻهو. پي طرح ٺنڊا رهجي. هيء ويچاري فيملي بائيڪ تي الاهي پريشان آ، مينهن الاهي تيز ٿو وسي، سو اسان هنن کي چيو آ هالي سائيڊ ڪري اسان جي هن شٽر وٽ ويهي رهو ٿورو آرام ڪيو، مينهن گهٽ ٿئي ته پوء وڃو. اسان عاشقن جي اوتان ڪئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. حسن جا ته بلڪل به آهيون پوڄاري، حسن جا ته بلڪل به آهيون پوڄاري، رهنداسين نوڪر اسان عمر ساري. عشق عبادت اسان کان به اڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ. نه ڪنهن کي ڏکايون نه ڪنهن کي ستايون، نه ڪنهن کي ڏکايون نه ڪنهن کي ستايون، نه ڪنهن جون گلائون پيا ٿا نڀايون. بس واھ ڙي واھ واھ ڙي واھ اسان مسڪينن جي اوطاق ئي لڳا ڏسان تان جي اوطاق ڪيئن آ. اڙي هتي توهان هيٺ ويٺا هئو اوطاق آ. واه اڙي واه معنيٰ توهان جتي ويو اتي اوطاق آ ها نه. اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ. يار واقعي توهان جي اوطاق الڳ آ. جتي چاهيو ويهي سگهو ٿا اوطاق ٺاهي ٿا سگهو. ناهي جيئڻ ۾ ڪوئي مزو واريو نڪ جيئڻ مان چاهيان ٿو ويٺي ويٺي مري ويندم ماريو تو ماريو تنهنجي وڇوڙي آ مجبور ڪري ويو وان سوري تا سڏايون ٿا. نه ته وسري مون کان بيوفا سنگ دل نه ڪر نه ٿا وسرن سور هن جا. ڀلجي وئي ڀلجي وئي ڳالهه ٻڌ واقعي بيوفا آهي اهو. بيوفا آهي وڏو بابا. قسم سان پوء تنهنجو عشق ته سچو اٿس نه. اسان جو عشق سچو اٿس. هي ڪپڙا ڪارا ان لاء پاتا اٿئي لاهين ئي نٿو تون ڪارو وڳو ڀلا ڪاري وڳي تي ڪو ٿي وڃي. جڏهن کان ڪيا ٿي رسام هي ڪارو وڳو لهي نٿو هي ڏک به تنگي ويا اسان مان هو ڪارو وڳو لهي نٿو تنهنجي اچڻ جي اميد ئي ناهي. دل خالي ڪئي دئي ناهي. موٽي اچ ته چانڊيا جيان مان. هي ڪارو وڳو لهي نٿو. هي ڏک به تنگي ويا اسان مان. ڪارو وڳو لهي نٿو. ڀلا ڳالهه ٻڌ توکي ڏٺو اٿئي هن چينل ۾ ڏٺو اٿئي ان ماڻهوء. ان کي خبر ڀلا وچ ۾ ڪا ڪال بال ٿو ڏي. موبائل ڪانهي سائين عمران هاڻي. موبائل ڪونهي. دوستو يقين ڪيو ڪجهه ماڻهو سامهون ڏسڻ ۾ وڏا خوش نظر ايندا آهن پر انهن جي اندر ۾ ڇا هوندو آهي اها انهن کي ئي خبر آهي. تان يقين ڪيو مان ان مهل هن ماڻهو سان ڳالهائي ڪونه سگهيم مان هن تي ڊپ ڪيم آڊيو. مان وٺي ڏيانء موبائل. يقين ڪيو دوستو هن جي جيڪا سچائي آ هن جي معصوم فيس ۾ نظر اچي ٿي. هي ڀلي ٻاهران الائي خوش آ. پر هن جي اکين ۾ مون کي صاف صاف پاڻي نظر اچي رهيو هو. هي تمام غريب انسان آ ۽ پنهنجي فيملي جي لاء هتي هوٽل تي ڪم ڪندو آ ۽ سڄو ڏينهن مطلب خوش رهندو آ ماڻهن کي خوش رکندو آ جيڪي به ڪسٽمر ايندا آهن هن کي چوندا آهن يار چانهه به پيار ۽ گانو به ٻڌاء ۽ هي ويهي اتي وري گانو به انهن کي ٻڌائيندو آ پر هن وٽ ايترا پئسا ناهن جو هي ٽچ اسڪرين موبائل وٺي. پر مان هن سان پرامس ڪيو آ واعدو ڪيو آ توکي اسڪرين موبائل مان ٿو ڏيان ۽ انشاء الله مان ڏيندومانس. اهڙا ماڻهو تمام گهٽ هوندا آهن دنيا ۾ جيڪي سچا هجن ۽ انهن جي فيس تي سچائي نظر اچي. دوستو اڄ مان اهي ٻه ڪلر وٺي آيو آهيان ڳاڙهو ۽ بلو ۽ انهن جو استعمال ڪيو مان هتي ڇت تي مطلب هي تان ڏسو هن جو ڇت تي استعمال ڪيو آهي لوز ۾ تان ڏسو صرف اهو وچون جيڪو پورشن آهي. ان تي ڪيو آ پر ان سان سهڻي ٿي وئي آ. اڄ تارون ٻارون به ٺاهي ڇڏيون ان جون ۽ وري پردو به رينڪ سان هڻي ڇڏيوسين مٿي پردو به لڳي ويو ڏاڍو فرسٽ ڪلاس صحيح سو پردو به معنيٰ بند بند به ٿي ٿو وڃي ۽ ان سان لڪ ٿي ويو ڄڻ هڪڙو آفيس جو مائٽ ڪيئن صحيح آ نه. زبردست مائٽ تمام بهترين ۽ ماشاءالله مون کي تمام لڪ هي بڻيو آ جيڪو توهان مطلب پينٽ ڪئي آ ڊزائن ڪئي آ اهو اسان جو سيٽ جو ڪم اهو آ نه ۽ دوستو شيشو نه هجي ته اسان کي مزو نه اچي. هي سامهون توهان شيشو ڏسي رهيا آهيو شيشو به لڳي ويو آهي هاڻي صحيح آهي سسٽم سيٽ ٿي ويو پورو ڪمپليٽ. محنتي دوست آ اسان جو الائين جو ڪاروبار خراب ٿي ويو آهي اسان جو محنتي دوست آ دوست ڇا نالو نالو ٻڌاء يار هي نالو به نٿو ٻڌائين هليو وئين ڏٽي وا منهن ئي نه ڏيکاريائين بهرحال پاڻي ڏسو ڪيترو اچي ويو آ پاڻي وڏو اچي ويو آ. دوستو مينهن ۾ منسا تيار ٿي آ پرس ورس به پاتو اٿئي واهه جو پرس پاتو اٿئي. اڄ ڀلا تيار ڇو ٿي آن؟ اڄ مان شوروم تي ويندم. شوروم تي ويندينء؟ اڙي پوء هيٺ ته مينهن ٿو وسي ناهي؟ ها ختم ٿي ويو. ختم ٿي ويو؟ پهريون وسي پيو هاڻي نٿو وسي. پوء شوروم تي ڇا پيئندينء؟ ڪولڊ ڊرنڪ پيئندينء چانهه پيئندينء؟ ڪجهه نه پيئندم. ها؟ ڪجهه نه پيئندم. ڪجهه نه پيئندينء؟ خرچ نه ڪرائيندينء؟ نه. پڪ؟ نه. اهو اتي چئين ٿي پوء اتي ٽيبل تي ويهي رهندينء ته مون کي ڪولڊ ڊرنڪ پيار. ڪولڊ ڊرنڪ نه. ڀلا ڏندون ڏيکار ڏند ڏيکار ڏسان ڏسان اڙي نوان نوان اچن ٿا ڏند منسا کي اچي ٿو تيز تيز ٿو اچي ها ڀائي هڪڙو ڏند تيز تيز ٿو اچي منسا جو هي وارو ڪهڙو هي وارو اڙي ها هي وارو هي بيبي ٽيٿ اچيو بيبي ٽيٿ به اچي ويو پرس ڀلا ٻرندو اٿئي نه ٻرندو آهي اڙي هي ته ٻري ٿو اڙي واهه ڪيئن ٻرندو آهي ڪيئن. ائين اور اسٽائل آ ڇا اهو؟ ائين به بڻندو آ ۽ ائين به بڻندو آ. اسٽائل آ معنيٰ اهو. دوستو ڏينهن جا 4 ٿا ٿين، مان پنهنجي گيلري ۾ بيٺو آهيان پر مينهن ايڏو پيو وسي جو معنيٰ چئين بجي اوندهه ٿي وئي آ، آسمان ۾ تان ڏسو اوندهه ٿي وئي آ، لڳي ائين ٿو ڄڻ 7 ٿيڻ وارا آهن پر اهي 4 ٿيا آهن ڏينهن جا. اسان سوچيون ٿا ته طوطي کي ڪڍي ۽ ٿورو مينهن جو مزو وٺرايون ڀلا ڏسون. هليا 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 مينهن ٿو وسي مينهن هيس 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 مينهن ٿو وسي اوڙي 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 پاڻي وسي ٿو يا پاڻي ٿو پئي يا ها مزو اچي ٿو مينهن ۾ مزو اچي ٿو. منهنجي گهر ۾ ته 11 ٿا ٿين. طوطي جو نالو ڇا رکيو اٿئي؟ مان ڊارزي رکيو آهي منهنجي. ها طوطي جو نالو ڇا رکيو اٿئي؟ ڊارزي. ڊارزي ڊارزي مزو اچي ٿو. ڊارزي حيران ٿي ويو آهي ته هي ڏينهن هيو رات ٿيڻ واري آهي ڪيئن ۽ مٿون پاڻي پئيس پيو مٿون پاڻي پئيس پيو بار بار. اڙي بابا بس ته ڪر ڏيکار گهڙي ڏسان گهڙي ۾ گهڻا ٿا ٿين 12 اڙي امين سائين گهڙي ۾ 12 ٿا ٿين ۽ طوطو تڙپيو ڪري مينهن جي پاڻي ۾ تڙپيو ڪري ٿيا 4 آهن. چئين بجي ائين ٿو لڳي ڄڻ اوندهه ٿي وئي آ. اسان پنهنجي ڊارزي کي، ان جو نالو آ ڊارزي، ان کي تڙ ٿا ڪرايون. دوستو ڪلهه مون کي خبر پئي آ ته هي سنسن لوري جي اها نسل آ جيڪا 50 سال پهريان ختم ٿي چڪي آ. مطلب هي نسل جيڪا هن جي ڪنڌ تي جيڪا ڳاڙهي ليڪ ٿي اچي، ٻين جي سڀني تي سائي ليڪ ٿي اچي، هن تي ڳاڙهي ليڪ ٿي اچي. چون ٿا ته 50 سال پهريون هيء نسل ختم ٿي چڪي آ. ۽ هن جي ڏسو ته ڳاڙهي ڪلر جي لائين آ ٻين سڀني تي توهان ڏسندؤ ته گرين ڪلر جي لائين آ مطلب هي ڏاڍو قيمتي آ پاڻي ٿو پيئي مينهن جو پاڻي ٿو پيئي هي سو مينهن جو پاڻي ٿو پيئي اڙي مينهن جو پاڻي ٿو پيئي ڪنا ڪنا وڏو خوش لڳو پيو آ وڏو خوش لڳو آ پرن کي پاڻي ٿو لڳي سو ڏسو مزو ٿو وٺي. مينهن وسي رهيو آ اڃا تائين ۽ ڀٽو صاحب به اسان وٽ اچي ويو آ پر ڀٽو صاحب وڏو پريشان ٿو لڳجي. ڀاء پريشان ڇو ٿو لڳين؟ مان پريشان ان لاء آهيان جو جڏهن مان آيم ته بلڪل ئي مينهن ڪونه هيو ۽ بس مان گاڏي پارڪ ڪئي آ ۽ وٺ وٺان ٿي وئي آ. معنيٰ ڀاري گاڏي پارڪ ڪئي ته مينهن ڊبل ٿي ويو آ. الله خير ڪندو مينهن واقعي وڌندو ٿو وڃي ۽ هينئر دوستو ساڍا چار ٿا ٿين. پر موسم ائين ٿي لڳي ڄڻ بس اوندهه ٿيڻ واري آ ۽ اسان جو ڪم هلي پيو. هي توهان کي ڏيکاريون پينافليڪس جو هي ڪم هلي پيو. هي دوست اسان جو شاني ڪيسي هو ٺيڪ ٺاڪ ڪيسي هي دوست اسان وارو هڻڻ لاء لڳي پئي اٿس پينافليڪس کي. هي آ. ڪافي ڏينهن کان پوء اڄ گولا گنڊا کائڻ جو موقعو مليو آ. دوستو مينهن ۾ سڀ ٻار گڏ ٿيا آهن. هي سڀ جيڪي به ڪيڏا ڀڄن ڪيمرا کولي ٿي سڀ ڀڄي ٿا. هي ڀاڳ ڪيون رهي بچي. پتا نهين. ہیں؟ لگتا ہے بول بول آج تم لوگ ایسے نکلے ہو جیسے بارش ہوتی ہے نا ہاں وہ نکل آتے ہیں وہ کون سے وہ ہوتے ہیں مکھیاں چھوٹے ہیں یہ چھوٹے چھوٹے جو ہوتے ہیں چونٹیاں چونٹیاں ہاں ابے یہ تو اسپائڈر مین نکل آیا ہے بھائی بارش میں۔ بیٹ بال کھیلیں تم لوگ۔ اور یہ اس کو کیا سر پہ کیا لگا تھا دکھا بیٹا۔ انکل میرا ادھر دکھا دکھا تو صحیح دکھا تو صحیح ارے دکھا تو صحیح۔ دوستو هي سڀ جيڪي ٻار آهن مينهن وسيو آهي ته کيڏڻ نڪري آيا آهن گهر مان۔ اسڪول ڪي ڇٽي هي؟ جي۔ سڀ ايڪ ساٿ بولو اسڪول ڪي ڇٽي هي؟